اچ هي وٺ فائل. هي ڪنهن جو فائل آ؟ سارنگ، هي ڍولي وارو پٽ ڏئي ويو آهي. نالو ته مون کي ڪونه ٿو اچي. ها ها، پر سونهن راڻي توکي ڳوٺ وارن جي ماڻهن جا نالا ئي ڪونه ٿا اچن. ها سارنگ، تون سچ چيو، پر هي ڇا جو فائل آهي؟ هن ويچاري سان به ٻني وارو ئي مسئلو آهي. آفيس وارا هن جو ڪم ڪن ڪونه ٿا، ان ڪري منهنجي مدد کپيس، تڏهن ئي فائل ڏئي ويو آهي. تنهنجا اهي ٺيڪا کنيل آهن ۽ اهو به تنهنجو ٺيڪو کنيل آهي. گهر جا ڀاڙا ڀري ماڻهن جا وتي ٿو ڪم ڪندو. سونهن راڻي ان ۾ ٺيڪي کڻڻ جي ڪهڙي ڳالهه آهي؟ ڪنهن ويچاري غريب جو ڀلو ٿو ٿئي ته ان ۾ ته اسان کي خوش ٿيڻ گهرجي. سارنگ، آئون ته مڙئي مذاق پئي ڪريان. اهو ته تمام سٺو ڪم ٿو ڪرين. ماروئڙن جي ۽ سانگيئڙن جي سار ته لهين ٿو. ها سونهن راڻي، ڪم ته سڀ الله سائين ڪرائي ٿو. پر ڪنهن نه ڪنهن جو واهر وسيلو ته ٿيڻو ٿو پئي نه. کوهن وارو ڪم ڪٿي پهتو؟ اهو ڪم آخري مرحلن ۾ آهي. شڪر ٿيو جو ان ڪم ۾ چنيسر خان هٿ ڇڙاند ڪونه ڪئي. ڪرڻ جي ڪوشش ته ڪيائين پر ڪامياب نه ٿيو. اهو منهن مڙندو ڪونه. اهو ته چنيسر ننڍي هوندي کان ئي آهي. ابا ڀورا ڀورا. ڪڄاڙو مان. پٽ هينئر آئون سدوري جي گهران ٿيو پئي اچان. پوء آئون ڪڄاڙو ڪيان مان. سدوري توهه جي لاء سومل جو سڱ مون کي ڏيڻ لاء تيار آهي. مون کي اصلي پڪ ڏني آهيس. اما. پٽ تون رڳو ان سوري سرهي کي طلاق ڏي ته ٻئي ڏينهن تي سدوري جي گهر مٺاڻ ورهايون. اما هريان ڀريان مک مهاڻو آهي ڪا؟ ائي ابا پٽ مرن تنهنجا دشمن آئون ته صدقو ٿيان تنهنجي ساهه جي مٿان اهو ڪڄاڙو ٿو چئين ها؟ اما آئون ڦاهو کائي مري ته سگهان ٿو پر سرهئي کي طلاق ڪين نه ڏيندس. پٽ تون هن ٻاراڻي سونچ کي ڇڏ مون کي ڦاهي کائڻ جو ڊپ نه ڏي. اما تو جي مون کي گهڻو مجبور ڪيو نه ته ڦاهو کائي آئون مرندس. هي تون به سڻي ڇڏ. پر پٽ آئون ته سدوري سان زبان ڪري آئي آهيان. هاڻي ان جو پڄاڻو ٿيندو. اما تون ان کي پنڊ وڃي منهن ڏي. ابا هاڻ منهن جي اڇي سينڌ منجهه پت مه وڃاء. مون کي خبر آهي اما مون کي تو هتي ڪين ڇڏيندي. سلو، ڀوري جي ڇڏيل زال آهي نه، انهي کي ٿو کڻي. ته پوء هو ته جڙي جو بلو، تون ڪجهه لاء پيو ڦٿڪين؟ جڙي مون ڪنا مدد گهري آهي. هائو؟ هائو، مون ان لاء بندوبست به ڪري ڇڏيو آهي. اي ڪهڙو بندوبست ڪيو آهي ني؟ ڇوري کي کڻي ڪنهن ڳجهي هنڌ لڪائڻ وارو بندوبست ٿو چاهان. اڙي ڪجهه اهڙو ٿو چوين؟ پوء ائين جو جڙيء سان گڏ ڇوري سرهي کي کڻي سوگهو ڪنداسين. ها، پوء؟ پوء جڙيء کي ڪري پورو، ڇوري کڻي آئون اتان پرهون پنڊ جي ڳوٺ دنبالي هليو ايندس. ڇورا، واهه جو ڄار پکيڙيو آهين ني. اي سلو، مون ڪجهه ڪين ڪيو آهي. ان پنڊ اچي اڏاري بل ڏنو آهي. هائو ٻيلي، ان کي چئبو آهي ڀاڳ ڏي ڀيرو، دال ۾ شيرو. چڱو هاڻي هلون ٿا. اسلم نه پاڻ تي شڪ ڪري ته هي اڪيلا ڇا پيا ڪن. اسلم وڏو شڪي ماڻهو آهي. سدائين شڪ ڪندو وڃي ڀاڳو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.